المنهج السلفي، هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. تيمية من تقتدي، تيمية من تقتدي، اذكر كلام البخاري، هذا الأثر من تجيبه. اذكر كلام البخاري، هذا الأثر من تجيبه. وابن الجعد من ذكرها قصته قصة عجيبة، قصته قصة عجيبة. وابن الجعد أكده هذا الخبر واسنده، وابن الجعد أكده هذا الخبر واسنده. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. راجع صحيح البخاري وهذا الخبر من تذكره، راجع صحيح البخاري وهذا الخبر من تذكره. حالهم هذا منافق من تنسئل هذا كفره، من تنسئل هذا كفره. والمز من يبتكر أخباره تنذكر، والمز من يبتكر أخباره تنذكر. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. اسمع كلام ابن حنبل الحنبلي هذا فاطحل، اسمع كلام ابن حنبل الحنبلي هذا فاطحل. عالم واضح كلامه من تشتبه هذا تسأل، من تشتبه هذا تسأل. من تسأل الحنبلي الغبرة صح تنجلي، من تسأل الحنبلي الغبرة صح تنجلي. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. ارفض كلام النواصب وبحب علي الله واظب، ارفض كلام النواصب وبحب علي واظب. يردوها رأسا برأسا يا لها سوء العواقب، يا لها سوء العواقب. حي الله شيعة علي توحيده تقتدي. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. الصرخ هشم صنمهم معاوية اللي خدعهم، الصرخ هشم صنمهم معاوية اللي خدعهم. علمهم على الجهالة ما يرضى إلا بشتمهم، ما يرضى إلا بشتمهم. والصرخ ضد الجروم ما يقبل بكل ظلوم، والصرخ ضد الجروم ما يقبل بكل ظلوم. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. أبو التنك وين وعدك لا تنقضى هذا عهدك، أبو التنك وين وعدك لا تنقضى هذا عهدك. عادل السافل شتمنا وهارون هو القذفنا، هارون هو القذفنا. بغداد من يستدين تقول جنة خبيل، بغداد من يستدين تقول جنة خبيل. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. هذا الخبر صح صدار، واضح دليل الأثار. والشبل من يصعد لهم بثهم يبعثر فكرهم، والشبل من يصعد لهم بثهم يبعثر فكرهم، الزامه كله واضح ينزل غصب من شتمهم. ينزل غصب من شتمهم. والشبل صح منتصر والسلفي منكسر، والشبل صح منتصر والسلفي منكسر، هذا الخبر صح صدار واضح دليل الاثار. احنا وبدين النبي المنهج السلفي، احنا وبدين النبي المنهج السلفي، هذا الخبر صح صدار واضح دليل الاثار، هذا الخبر صح صدار واضح دليل الاثار.